کمدر، او پیسے چا بھڄ ڳیا میݙے۔ میݙے 20000 کمدر۔ کمدر۔ ابا۔ اڙي ڇڏ، ڪمدار ڇڏ، ڇا ٿيو اٿئي؟ اڙي ڪيون ڇوڙئين؟ مت ورتي ڳئي، سڄي پاڙي والي نا چوريان ڪندا وتئين. تيکون خبر هي، مان تيکون ثبوت سان پڪتم. هاڻي ڀوتار کڻن، فيصلا اهي ڪسي. هل، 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 وڏيري، هل، هل، هل. ڀوتار. ها ڪمدار، ڪيٿي؟ ڳالهه ڪر، ڳالهه ڪر. اي بابا، وڏا پاڙي والي کون تباهه ڪر ڇڏيسين. سچي ٻڌاءِ، اي؟ ها، وڏا چور. نه وڏيرا، نه، هي مڙئي ڪوڙ ٿو هڻئي. ها، يار، ميکون ته ڪونهي پيا لڳدا ڪو اي چور اي. تي ڀائي، وڏا چور اي، مان پڪتمس. نه، نه، ڪمدار، اي ته ميکون چور ڪونهي پيا لڳدا. ڪونه وڏيرا، مڙئي ايئرنگ ڀر وٺي آيو آ مون کي. ڪمدار، تون به صفا تيڏا دماغ خراب ٿي ڳيا. جيڪي رستي نال ماڻهو ويندي پن، انهي کون به پڪتي چاتي آ نئين. بابا، اي نامي گرامي چور اي، پاڙي والي نا ڪڪڙيان به ني ڇوڙينس ظالم. نه، نه بابا، ميکون اشراف پيا ماڻهو لڳدا، ڇوڙيس غريب کون، ڇوڙ، ڇوڙ. اڙي ڪيا پيا ڪنئين ڀوتار، فيصلا ڪر، ڪو سزا ڏي. اوين ڪيوين سزا ڏيوانس؟ مين به وڏيرا، وڏيرا دلير خان، ميڏي به ڪو اصول آهن. اي اصول اپڻي ڏس نه، ۽ ڪو سزا ڪهڙي پيا ڏيندين؟ سزا اي پهلو ثابت ته ٿي وڃي نه ته چور اي، ايندي مين ٽرائي گهنسان. ٽرائي؟ ٽرائي ول ڪهڙي گاڏي اي، ڪهڙا ٽيلا اي، ڪهڙا ٽريڪٽر اي، ۽ ڪهڙا رشڪا اي، جو تون وڏي ٽرائي گهنسي اچون؟ ٽرائي ته ٿي گهنسان مين ڪمدار. ها، ڪهڙي ٽرائي گهنسي؟ گهڻي بڪ بڪ نه ڪر بابا، ٽرائي گهنڻي پوسي نه، ايوين ڪنهن بيگناهه کون ائين سزا مل وڃي ته صحيح ڪونهي نه. تيکون ته خبر اي مين وڏيرا دلير خان ڪيڏا هوشيار وڏيرا. صحيح ٿو چئي وڏيرو، ڏس، صحيح ٿو چوئي. ڪهڙي ٽرائي گهنسيس ٻڌاءِ؟ مين ٽرائي گهنسانس، ڏيکسان ته اي چور هي يا ڪونهي. اگر جي اي چور هوسي ته ايکون باقاعدي تي ڪڙي جون ڪڙي سزا ملسي. ها وڏيرا، مان چور ڪونه آهيان. ها جي ڇوڙانس، تون ٽرائي گهنيس. ها، هڻي خبر پويسي. ڪهڙي ٽرائي گهنسيس؟ ها، ٽرائي مين گهندانس، هڻي ٽرائي گهندانس. ها، گهن. بابا، اي گهن، اي هي بٽو، ايچ ميڏي 5000 روپيه آهن. اي تون چا کيسي جي گهت، اين چڪر مار موٽ آ. اڙي ڀڄ ويسئي ڀوتار، ڀڄ ويسئي. اڙي بس ڪر ڪمدار، ڪونه ڀڄ ويسي. اي غريب اشراف ماڻهو اي، مين کون چڱي طرح سڃاڻيندا. ڇوڙانس؟ ها، ها، ڇوڙيس، ڇوڙيس. بابا، تون اين چڪر مار، موٽ آ، ڪمدار کون سڄي خبر پوءِ ويسي ته تون چور ڪونهي آهين. هرو ڀرو پيا غلط تيکون سڀ. اڙي بٽو ڏي، بٽو، پڇي تون وڃ. اڙي ڀڄ ويسئي. ڪونه ڀڄ ويسي، ڀروسا آهي ماڻهو. اي شڪل جو چور ڪونهي لڳدا. بس تون وڃ بابا. لڳدا هاڻي تون ڇوڙ. وڃ بابا، تون چڪر اهو سامهون وڙين، تون چڪر مار موٽ آ. وڃ، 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 چڪر ڏي موٽ آ. هڻي خبر پوسي ويچارا اشراف اي. رڙسي، رڙسي تون. اڙي با ڪونه، ڪونه، اشراف اي ويچارا. شڪل چون ئي غريب پيا لڳدا. آپ جي خبر پوسئي هاڻي. ها، ها. ها بابا، وڃ، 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 شاباش، شاباش. ڪمدار، هرو ڀرو وهم پيا ڪرني. او ويچارا غريب اشراف ماڻهو موٽ آسي، ٽرائي جي ٽرائي به ٿي ويسي، خبر به پوءِ ويسي چور ڪونهي. ها، ها، ڄاڻ موٽي، ڄاڻ موٽي بابا. ها، ها، موٽ آسي، تون وهم نه ڪر. ها بابا، موٽ آ، موٽ آ، موٽ آ. او ڀڳا پيا ويندئي، موٽ پيا ڏئي، او ڏيک. موٽ آسي ڪمدار. اري، ها، موٽ. او با، موٽ آ، ٽرائي ختم، ٽرائي ختم ٿي ڳئي. آوا، آوا، آوا. ختم هاڻي. ڏيک تيڏي 5000 ڳئي. ڪمدار، او پئسي چا ٿي ويندا. ڪمدار، پئسي چا ڀڄ ڳيا. پئسي چا؟ ڪمدار، ميڏي 20000. 20000؟ تو ته آکيا 5000 آهن. نو، تيڪڻ پيا لڪاوان. ميڏي ته 20000 آهن. هاڻي 20000، هاڻي اهي ڪٿي آسي؟ ميڏي 20000. اي ڪمدار، اڙي جي، اي ته چور آئي. مان ته تيکون آکيا نه چور آئي. اي چور آئي واقعي. ابا، ڪمدار، تون پهلي ٻڌاوي ها نه. ابا، او، ميڏي 20000.